قنبلة، والنذالة شابعه مشرب وقوت، والمصالح نار والأجواد زيت، واشتعال القهر يغلي كالزيوت. فات نص العمر يا ذي ما دريت إن باقي العمر عاده باين فوت، شئت يا ابو عينها ولا أبيت، لا تعوم البحر لا ما أنت حوت. شل لك مني نصيحة ما حايت، من سقاك المر لا تسقيه توت، والذي يبني من الأول.